سلمان صاحب نال کول کوئی پچھنے۔ چلیاں روزیاں چ کھا لینے تے انہاں کول کپن نہیں ہونا۔ ہاں جی، جواب دیو۔ کپڑے خراب ہو جانے نے۔ کپڑے یارا پھر بھی لین جانے نے۔ منا تو اوپر آ کیلا ہے۔ درجن نہیں۔ گیس کرو کتنا درجن ہوسی ویسے؟ چار پانچ درجن ہے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج اساں موجود ہاں جی گھر کوٹھے پر، ادھر ویڈیو بنا رہے ہیں۔ موسم بڑا زبردست ہے، ہریالی ہوئی ہے۔ اے تکو جی، زبردست۔ تے ادھر جناب موراں نی آواز آونی پئی ہے، لمنو مور شور بولنے پے۔ پتہ لگا جی کہ لیاں لونگر اس کی لانا واسطے ہن تکنے کیڑا طریقہ اختیار کرنے آں۔ ویسے تاں کندھی پر چڑھنا پیسی، بڑا اچا لگے۔ تاں پتہ اس نے داغ لا جان، کپڑا پورا جوڑا خراب ہو جانا۔ ماڑا نواں جوڑا خراب ہویا وا۔ ہاں، تے اس نے مطلب تسیں اگے اپر چاڑھیے؟ نہ، نہ، میں نہ چاڑھاں۔ اے کیاں؟ تساں آپ ہی جاؤ، اے نیک کم تساں۔ کیلے لونگر لانے ذرا تساں مسٹیک کرسو تاں کپڑے خراب ہو جان گے۔ تے سلمان صاحب نال کول کوئی پچھنے۔ چلیاں روزیاں چ کھا لینے تے انہاں کول کپن نہیں ہونا۔ ہاں جی، جواب دیو۔ کپڑے خراب ہو جانے نے۔ کپڑے یارا پھر بھی لین جانے نے۔ نہ، نہ، کپڑے لے سوہنی گل سلمان صاحب کیتی ہے۔ کیلا سستا، کپڑے مہنگے ہونے۔ آ کیلا کسا درجن ہے؟ جیڑا فیصلہ سلمان صاحب کر گئے وہی کیلا کسا درجن ہے؟ 150 درجن دے۔ آ تے کپڑیاں نا جوڑا ہی کتنے نا لبنا؟ 120 نا۔ 100 روپے نا لبنا۔ ہاں، اللہ میں تی 100 دینا، آن دے میں۔ دیو 100 روپیہ، آپ لو۔ کڈو۔ اس لے کچھ نہ، نہ، کڈو، پھر گل کرنے پے نا۔ سلمان صاحب، کوئی طریقہ باؤ نا۔ او کیلے لونگر لانا، کوئی طریقہ باؤ، کس طرح لا، ادھر آؤ۔ طریقہ لمبی ہووے۔ کوئی سوچو نا۔ پرسانگ۔ پرسانگ ہووے لمی۔ ہاں۔ تے پھر؟ پھر کپی نا۔ پھر کپی نا؟ ہاں۔ صحیح ہے جی۔ نہیں تے اوپر تساں کیا کوئی طریقہ کہنے ہو؟ اوپر ماڑا تجربہ۔ ہاں۔ دراٹی نال کپیا جائے۔ حسین صاحب، دوواں تریاں بندیاں کول اساں پچھ رہے ہاں، کیلا لگے اپر، اس کی کس طرح لایا جائے؟ کوئی اس کی پرسانگ لا کے۔ ہور کوئی طریقہ؟ اور کوئی طریقہ؟ کوئی آسان جا جڑا ہوئے۔ جڑا آسان جا کوئی طریقہ ہوئے۔ دو ترے کرسی رکھے تو اوپر چڑھ کے لائی نا۔ حسن صاحب، ادھر آؤ، تساں وی ہن بانا۔ کیلے لونگر لانا ہے، انہاں آکھیا کرسیاں رکھ کے لاؤ، تو تساں کہنے ہو کس طرح لایا جائے؟ اپر چڑھ گیا۔ اپر چڑھ گیا؟ ہاں۔ کس طرح؟ چلو جی۔ انس صاحب۔ نہیں، میں دھیان نہیں کیتا۔ ہاں، ماما نے ادھر منہ کیتے آ۔ میں ہن اندر جا۔ اور ٹھیک ہو؟ کہا ٹھیک ہے، ماشاءاللہ۔ انس صاحب، تھلے لاؤ ہو سکے کیا؟ انصر لا ہی لگا، جمپ مار کے۔ مشکل۔ لا جی۔ صاحب نے کیلا لانا، چھال مار کے، ہن تکنے کیا طریقہ کرنے۔ اے، چلو انس صاحب۔ ہالا۔ دھیان نال۔ اک، اک۔ نہ، اک ہور مارو، کیا پتہ لے جائے۔ اک پاسے مارو، ہاں۔ اک ہور۔ اے گئے۔ کیپٹن صاحب، سنبھال جانا، کول لینے تے ہے نہیں پرانی۔ کون ہے؟ انس صاحب نہیں لاسا۔ جی، میں مارا ٹرائی۔ ہاں، مارو ٹرائی۔ لانا ہوا تو پھر زور لائی۔ چلو، ہاں۔ چلو، لاؤن تے۔ پھر لا جاندے تہاڑا۔ جے کہ ماڑے گھر ست تو اٹھ لگے۔ ہلو، چلو۔ میں کہہ دتی، میں بوتل دیساں۔ ہاں جی، سلمان صاحب نے آکھیا جے کیلا لے گیا تے بوتل دیسی۔ چلو، لاؤ۔ اک۔ آلو بھی ہوئی اس میں پے پانی پر۔ اساں کٹرے، کٹرے چھڈے۔ تو میں پانی سارے گل وہی ہوئی ہے۔ اس میں پانی بڑا پیڑا ہوا۔ ہاں، پھر کپڑے خراب تو میں رہن دے، کپڑے خراب ہوئے سن۔ تو میں نہ جگہ۔ جی۔ نہ، میں لا دے نا، کپڑے پرانے لگے ہوئے۔ ہاں، چلو جی۔ پرسانگ آنے تے پرسانگ لانے۔ آؤ جی، آؤ سلمان صاحب، آ جاؤ۔ ہن پرسانگ لوڑنے آ گھروں۔ لب گئی ہے جی۔ بڑی بھاری ہے۔ کتھا بھاری ہے جی؟ پراپر پرانی یار۔ میٹک شاٹ ہی نہ دیو تے سارا سارا آئی گیا۔ آ جاؤ۔ تے آڈینس کی بان پائی لی شاید کس طرح ویسے آسان لگے۔ بیکڑا وچ نہ گلنی نہیں ہونی مٹی نہیں۔ ہاں۔ اس نے باغ نال بیکڑا رکھ چھڑو یا بھوئے دب چھڑو۔ ہاں۔ یہ گل ہے پاپا۔ آہو، گلنی ہے نا۔ آ گلنی باغ بیکڑے والا کام صحیح ہے۔ سلمان صاحب، یہ گل ٹھیک ہے، گلنی والی گل؟ یہ بھی ٹھیک ہے جی۔ نہ، انہاں سلمان، انہاں کو پچھو مالٹیاں بارے، کیونکہ سرگودھے مالٹے ہونے نے۔ مالٹے نہیں پائی لی کس طرح پینی ہے؟ مالٹیاں نہیں، پہلے پون کرنے، ہاں۔ پھر پینی لانے جی۔ کیا کرنے پے؟ کس طرح بانے، کچا مالٹا لا کے اسی پکانے کس طرح نا؟ بھوئے دبنے یا مٹی دبنے نا؟ کچا مالٹا یا لا کے چکڑے؟ اس کی ٹکے نال بھر کے نا پہلی اس کی ٹکا لا کے پون دب چھوڑنے۔ بھوئے؟ یا۔ جی ہاں جی، مالٹا اس طرح پکنا جی، اس کی ٹکا لا کے تے بھوئے دبو۔ تے کتنے دیر بعد کڈنی نا؟ پھر کڈی نا ہفتے دو دناں بعد، تے پھر اس تو بعد پیٹی جی کر چھوڑنے۔ یہ دیکھو۔ دکھی نکلو باہر، کیا کرنے ہو؟ چاہے دکھی یا سکھی۔ تھمبنیل وچ کرنا بڑے احتیاط۔ لگیاں تموڑیاں ہی ہوسن، جے بیڑیاں دا کم بہت خراب ہو جاسی، کیونکہ لازمی تموڑیاں ہونیاں تے۔ چلو میں پھر اتھوں کیمرہ مین نہیں کرنا۔ سجیسٹ کرو نا، کس طرح پرسان کھلاں۔ سلمان صاحب، انہیں دسو، پرسان کس طرح لئی سی؟ تساں ماہر بندے ہو صحیح۔ جاؤ۔ ادھر آؤ سلمان۔ سلمان جا رہا۔ دراٹی لے جانے نا۔ دراٹی، دراٹی۔ تھوڑی جی پچھے کرو، تھوڑی جی۔ ہوئے، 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 تموڑیاں، ڈومڑیاں۔ میں تے نہ پھر اتھا کھلنا۔ ہاں؟ ہاں، ٹھیک ہے نا؟ تھوڑی جی پچھے کر لو تھلیوں۔ ہاں۔ ہاں، اپر خراب ہو جانا تے لگے لگے۔ کالا ہو جانا۔ کالا ہو جانا۔ اگے ایسے دو کالے ہوئے سن۔ ہاں، ٹھیک ہے۔ اے تو ٹھیک ہے، لگسی بھی کتنی۔ ہاں۔ ترمبوڑیاں بڑیاں نا۔ کیلے سپ بھی ہونا ہے۔ نا جی۔ صحیح، میں تو ترے بجے تکیا۔ او رات کرانی بنے لگے ہے۔ او کیلا کھانا میں۔ سپ کیلا کھانا جی؟ جی ہاں جی۔ نہ، واقعی ہونے جی، او بوٹا لگے اپنے رات کرانی۔ اس کی خوشبو ہی تو۔ نہ، اس کی خوشبو ہی تے آمنا او راتی۔ ڈاکٹر صاحب، جی۔ اے تے کٹ ہوئے نا۔ بسم اللہ الرحمن الرحیم جی، ہن اساں کیلا کٹن آئے جی۔ ہاں جی۔ ہاں۔ جی جی، ایک منٹ ادھر منہ کرے۔ کیا ہے؟ تساں نے ایک ہتھ بھی تھامنے لگا کاڑی۔ تو ابھی ماری آ وہ۔ بس ٹھیک۔ سکونے نال۔ اوئے ہوئے۔ میں سے کیسے کپڑے چاہے کار وہ؟ فون پوڑے جان ہن۔ چلو، اس کی رکھنے آں۔ لپڑنا ویسے۔ کپڑے خراب نہ ہو جان، تے پانی ول چھوڑے۔ اے کپڑے دھیان کرے کپڑیاں نے۔ ادھر لپڑنی نا۔ چھوڑ دے، چھوڑ دے۔ اوئے۔ کپڑا نہیں لگا پانی؟ نہ، نہ، ہاں، پانی بڑا پیا تیز۔ بچت ہو گئی ہے۔ ٹالا وہ دساں ہن۔ آرے سے کہہ بھی۔ آرے سے کہہ بھی، بول۔ کیلا۔ ہاں، کیلا۔ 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 تے کچھ بولن پیا۔ اسی تیار ہیں، کیلا بول تگڑا ہی۔ ہاں۔ بس ایک کوئی دو چار دیہاڑی پائی لی بنا پیسے۔ 500 روپیہ درجن سی، 350 روپیہ درجن آندا، او کوئی کیلا جھولا سی۔ گھڑا ہے نا، ہے نا؟ سلمان صاحب۔ ہاں جی۔ گھڑا نا کھان بھی ہونا جی اتنا، یہ کیا وجہ؟ گھڑا نا وہ ٹیسٹ نہیں نا۔ اے خالص ہے پھر۔ ہو گیا شکار؟ شکار ہو گیا جی۔ منے تو اوپر آ کیلا ہے۔ درجن نہیں۔ گیس کرو کتنا درجن ہوسی ویسے؟ چار پانچ درجن آ جائے نا۔ چار پانچ درجن نہیں، کم از کم ست درجن ہوسی۔ آ سائیڈ نال آؤ چلو۔ مامو، یہ چار درجن ہے، کل زیادہ ہے؟ پانچ۔ زیادہ ہے نا؟ چار، پانچ، اور پانچ تو زیادہ ہے۔ تساں آئیڈیا غلط ہے جی، چار درجن مانے ہو۔ پانچ آکھیا ہوا۔ تے اس کی پکانا بھی ہے ہن۔ اس کی ایک تو ہے ہنی پائل باؤ۔ جی۔ دووا یہ ہے بہترین جڑا۔ جی۔ تساں اس سارے کدے اچی جگہ تے رکھ چھوڑو۔ صحیح ہے۔ یہ ہفتے تساں جس طرح بازار نہ نہیں ہو، جی۔ مطلب ہے، داغ دوغ نہیں ہونا۔ چتری والا ہوتا نہیں کیلا۔ نہیں، نہیں، چتری نہیں۔ ہاں۔ داغ دوغ نہیں، صاف کیلا جڑا۔ ہاں۔ یہ اس طرح تیار ہو جائے گا۔ تو پھر وہ بہتر ہے نا، اس طرح رکھ چھوڑو۔ جڑا تساں اسی پائل بنے تے اپروں کالا ہو جائے گا۔ ہاں، کالا۔ وچوں ٹھیک ہوسی۔ ہاں۔ باہر رکھو گے تے وچوں بھی ٹھیک رہسی، باہروں بھی ٹھیک رہسی۔ چلو۔ پھر؟ لٹکا چھوڑو اس کو تے۔ پھر آ، اسی کو تے وہ یوں اچی جگہ رکھ چھوڑو۔ میں اور کیا، یہ کھجور بھی لگی ہے، کون یوں مولے بھی کسی کیا کرنا ہونا؟ اس کی ہن اے تساں نا بوٹا نر ہے۔ ہاں۔ تے اے کوئی لے آؤ نا کوئی دراٹی۔ میرے بھی ہن مادہ۔ دراٹی آندی ہے سلمان صاحب باہروں۔ کیا کرنا جی؟ ہن اے جیڑے نے سٹے تساں نے، جی۔ اے ضائع ہو گئے۔ صحیح جی۔ انہاں نال او پاؤڈر نہیں رہیا۔ انہاں نال؟ آیا جیڑے پاؤڈر ٹائپ ہے نا۔ اے ٹھیک ہے، اے ایک تاں اوپرلا دو۔ نہیں، اساں کی اے نہیں چاہیے۔ جی۔ اساں کی اے ٹھیک ہے۔ اس میں اے کر۔ یہ مولے؟ میں او جلا او میں گھر لواساں نا۔ جی۔ انہاں اس کی کھول لیتا۔ انہاں وچ پاؤڈر ٹھیک ہونا۔ صحیح ہے۔ تے اے جڑے باغاں شاغاں چ ہونیاں، او سارے سٹے بانے ہوسن، اتنے بڑے باغ ہن۔ یا اس تو بغیر نہیں ہونی۔ ہونی ہی نہیں۔ نہ۔ اے ڈیمے تے مولی ہے، ایک اس نے کھجور ہوئی ہونی ہے۔ لیکن او کھجور چھوٹی ہے بالکل۔ اے ادھر کہنا جتنی۔ نہیں، نہیں، اس نے چ ایک ہور بھی گل ہے۔ جی۔ انہیں ڈیک بھی کوڑے ہون لگی۔ ہاں لا۔ ہاں۔ اے جیڑی ریک ہے نا، جی۔ جسی پاؤڈر لگنا، اسے جی بننی ہے تے کھجور نا سائز وی او موٹا اس نا ہونا۔ بیر لگے سیڈ لیس، اسی کوئی ریک شیک نہیں ہونی۔ تے اس نی شکل ہے جیڑی بالکل سیب ہے، نکے سیب نہیں ہونے اس طرح۔ تے اگے تے ویسے ول لگنے ہونے، ایتکی پھل گھٹ لگا ہے۔ زوم کر کے چیک کراؤ جی، سیب کیا جائے۔ پنک رنگ نا بیر۔ عثمان صاحب لا دیں، تھوڑے گھر کھڑنے نے، لے جاؤ نا، ٹیسٹ کرے ٹھیک ہونے۔ ایتکی پھل گھٹ ہی لگا امروداں نا۔ اے سواد لے۔ جیڑا پھل لگنا سارا کالا ہو جانا، جیڑا پھلنا جیڑا۔ ہاں، سپرے شپرے ہونے سی۔ آئے لاؤ عثمان صاحب ایک، اے پکے۔ ویڈیو اچھی لگی اس کی لائک کرنا، شیئر کرنا اور چینل کی لازمی سبسکرائب کرنا۔ انشاءاللہ حاضر اساں نویں ویڈیو نال۔ اللہ سوہنے حوالے۔